علي کي ته مڃيندو آهين نه موري وارا. هٿ مٿي کڻي جوان جا ٻچا ٻڌا. علي جا اسين غلام آهيون. اسين علي جا غلام، نوڪر حضرت علي جا. اسان جي تقريرن جي اندر جيئن نبي ڪريم جي صحابن جو شان بيان ڪيو ٿو وڃي، ائين اسين علي جو به شان بيان ڪندا آهيون ۽ بيان ان کي ڪبو آ جنهن سان محبت هجي، جنهن سان پيار هجي. توهان کي مان هڪڙو واقعو ٿو ٻڌايان پر اوهين درود شريف پڙهو ته واقعو توهان کي ٻڌايان. صلّي اللّٰه عليه يا. وسلّم عليڪ يا حبيب الله. جنگ احزاب جنهن جو قرآن ڪريم ۾ به ذڪر آهي، جنهن کي خندق واري جنگ چوندا آهن، کاهي نبي ڪريم پنهنجي ساٿين سان گڏ کوٽرائي آ. هڪڙي پاسي ڪافر بيٺا هن، هڪڙي پاسي مديني وارا سائين بيٺا هن، پنهنجي جماعت سان گڏ. المستدرڪ عربي ۾ ڪتاب آ، امام حاڪم نيشاپوري ٿو لکي، جنگ جو اوج لڳو پيو آ، ڪافر هيئن ڪيئن اچن، وچ تي کڏ کوٽي پئي آ، انهن ڪافرن جو جيڪو اڳواڻ هيو، ان جو نالو هو عمرو بن عبد ود، ايترو ته دلير هو جو هزار پهلوانن کي هڪڙي جڳهه تي ڀڄائيندو هو. جڏهن کاهيء جي ويجهو آيو، يعني هتان ڪيئن ٽپان؟ ان عمرو بن عبد ود گهوڙي کي جو اڙي هنئي ته عمرو جو گهوڙو کاهي ٽپي ڪري مديني جي مير جي دربار ۾ اچي پهتو آ. ڪافر آ، وچ تي کاهي کوٽي پئي آ. ان ڪافر جيئن نبي ڪريم جي طرف جيئن آيو، ان ڪافر نبي ڪريم جي مٿان اڱريون کنيون، او محمد! آهي ڪو تو وٽ جوان، آهي ڪو تو وٽ دلير، آهي ڪو تو وٽ مرد، او موري جا غيرتمند سنيو، حضرت علي جي تازي ڏاڙهي پئي لهي، چئي پيو، او مديني جا مير، اجازت ڏي ته ميدان تي وڃان. سائين فرمائن ٿا، هي عمرو بن عبد ود اٿئي، هزار پهلوانن کي ڀڄائيندو آ، جي جو سائين چئي هي عمرو آ ته مان به حيدر آهيان، اجازت ڏي ته ميدان تي وڃي ان کي رسي ڪيرائي اچان. حضرت علي المرتضيٰ پيو چوي، او سهڻا اجازت ڏي. سائين فرمائن ٿا، نه نه بيهي رهه. ٻيو دفعو پيو چئي اجازت ڏي. فرمائن ٿا، نه نه بيهي رهه. هٿ پيو کڻي، علي جي اکين ۾ لڙڪ اچي ويا، چئي ٿو، دلبر! تو تي هٿ ٿو کڻي، مون کان برداشت نه ٿو ٿئي، اجازت ڏي ته ميدان تي وڃان. سائين فرمائن ٿا، علي المرتضيٰ امر آ امر. جڏهن ٽيون دفعو چئي، نبي ڪريم پيا چون، اڄ حيدر قرار، کڻ ذوالفقار، ٿي تيار، تنهنجو ٻيڙو واپار، او موري جا غيرتمند سنيو، ڪنهن کي ماء جي دعا هوندي آ، ڪنهن کي پيء جي دعا هوندي آ، ڪنهن کي استاد جي دعا هوندي آ، ڪنهن کي مرشد جي دعا هوندي آ. علي لا ٻيو ڪير دعا نه پيو ڪري، مديني جو مير هٿن کي مٿي کڻي پيو چوي، يا الله منهنجي علي جي توکي پارت آ، علي جي توکي پارت آ. پاڻ ميدان تي آيا، عمرو گهوڙي تي چڙهيو بيٺو آ، گهٻرائي نٿو علي، چئي ٿو ڇو گهٻرايان، گهٻرائي اهو جيڪو نڌڻڪو هجي، جنهن جي مٿان محمد جو هٿ آ، هن دنيا ۾ به ٻيڙو پار آ، اڳين دنيا ۾ به رب ان جا ٻيڙا پار فرمائيندو. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير جماعت علماء اهل سنت. علي المرتضيٰ شير خدا. تازي ڏاڙهي پئي لهي ۽ هڪڙي پاسي عمرو بن عبد ود جيڪو هزار پهلوانن کي ڀڄائيندو هو، گهوڙي جي مٿان چڙهيو بيٺو آ. علي المرتضيٰ سامهون آيو. سائين فرمائن ٿا، علي! ميدان تي وڃ، توکي منهنجي دعا آ، ميدان تي وڃ. علي المرتضيٰ ميدان تي آيو، گهوڙي تي چڙهي بيٺو آ. چئي ٿو، مان وڙهڻ کان پهريان ٽي ڳالهيون ڪندو آهيان، پوء وڙهندو آهيان. سائين فرمايو، وير صحيح ناهي، تون گهوڙي تي سوار آن، مان پنڌ آهيان، جي مرد جو پٽ آهين، هيٺ لهي. ڏيڻيون. علي المرتضيٰ پيو چوي، پهرين پهرين ڳالهه اها، ڪلمو پڙهي مسلمان ٿي. جماعت يار جوش واري آهيو. سبحان الله سبحان الله. الله حياتي ڏيو. توهان جو جوش آهي ته مون کي به جوش چڙهي. هڪڙي مولوي صاحب به تقرير ڪئي جماعت سڄي ڀڄي وئي. هڪڙو ويٺو پڇي ته بابا يار توکي ڀلا مون واري تقرير وڻي ٿي ڇا؟ چيس نه وڻي ڪو ٿي ڪرسي منهنجي آ. سو اها به شابس اٿو جو توهان کي تقرير وڻي ته ٿي. هي منهنجو ڪو ڪمال ناهي، نبي ڪريم جي ٻچن جو شان آهي. سائين پيو چئي پهرين پهرين ڳالهه اها ڪلمو پڙهه. چيائين سائين ڪلمو پڙهان ها ته پوء وڙهان ڇو؟ سائين فرمايو ڀلا ڀڄي جان ڇڏا. سڀاڻي تنهنجون ڀينرون چونديون عليء اسان جي ڀاء کي موقعو نه ڏنو. چئي ٿو سائين ڀڄڻ به ڪونه آيو. ڀڄڻ نه آيو. سائين فرمايو پوء وار ڪر. چئي ٿو سائين تون وار ڪر. علي پيو چوي نه تون وار ڪر. چئي ٿو تون وار ڪر. حضرت علي پيو چوي ته هو چوني تون م چئو واتان ورائي اڳ اڳرائي جو ڪري خطا سو کائي پانڌ ۾ پائي ويو ڪنهين وارو ڪين ڪي. ابا هن مهيني ۾ وري ڀٽائي صاحب جو عرس آ. ڀٽائي صاحب رحمة الله عليه جيڪو اسان جي ڳوٺ جي پاران مقيم ڏاهريء کان ٻاهريان نور محمد ڪلهوڙي جو قبرستان آ. اهو نور محمد ڪلهوڙو ڀٽائي صاحب سان ٺهندو ڪونه هو. پوء هڪڙي دفعي ڀٽائي صاحب جي دعوت رکي ته ڀٽائيء کي هتي دعوت ۾ گهرايان. ڪمري ۾ اندر ويهاري. سبحان الله ڏاڍيان چئو. سبحان الله. ڪمري ۾ اندر ويهاري ڀٽائي صاحب کي اندر وري حسين حسين ڇوڪريون موڪليون. هاڻي هن چيو ته ڀٽائي صاحب ڇوڪرين ڏي نهاري يا ڪجهه چئين، مان ماڻهن ۾ ٻڌائيندس ته ڀٽائي صاحب ماين کي ائين چيو. پر ڀٽائي ته خدا جو ولي اندر جو ڪمري ۾ ويو، ڪنڌ جهڪائي مراقبي ۾ انهن جي باري ۾ رب ٿو چوي ته الذين يذڪرون الله قياما وقعودا وعلي جنوبهم ويتفڪرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار. اندر ڀٽائي صاحب ويو، ڪنڌ جهڪيو پيو آ، مايون پاڻي کنيو اچن. ڪي سامان کنيو اچن ڀٽائي نهارين. نور محمد کي خبر پئي چي بابا سائين مان ڏس سائين شاهه صاحب نهاري ئي ڪونه ٿو. اندر اچي نور محمد پيو چوي ڀٽائي صاحب سائين ڪنڌ مٿي کنيو ڇا هي ٻانهڙيون به تنهنجي لاء بيٺيون هن. انهن ڏي به نهار، شاهه صاحب ڇا ٿو چوي؟ فرمائي ٿو، ڪاڪ نه جهليا ڪاپڙي، موهيا نه مال. اسان کي مالن به لوڏو ڪونه ڏنو، دنيا جي ٻين لهرن به لوڏو نه ڏنو. فرمائي ٿو، ڪاڪ نه جهليا ڪاپڙي، موهيا نه مال، جي ڇورين ڏنا ڇال، ته به لهوتي لنگهي ويا. ڇورين ڏنا ڇال، ته به لاهوتي لنگهي ويا. اسين ڪنهن عام جا عاشق ناهيون، اسين مديني جي محمد مير جا عاشق آهيون. نور محمد کي چون ٿا تنهنجون ڇوڪريون اسان کي ڇا چونديون؟ پوء اسين به چوان ڪالوني وارا چئون ته جيسين جياري رب شل جياري عشق اوهان جي ۾. گڏجي پڙهائجان، مٿان ته ربيع الاول جو مهينو پيو اچي، انشاء الله تون محبوب جا ميلاد ملهائي دليون ٺاريندين. جيسين جاري رب شل جاري عشق امان جي ۾. اڄ تڪڙو ڪونه ڇڏيندوسانء، مان ته چوان ٿو ته حاجي سڄڻ کي ته در بند ڪري. جماعت ڏياريائين مولوي. جيسين جاري رب شل جاري عشق اوهان جي ۾. جڏهن به ماري مالڪ ماري عشق اوهان جي ۾. پياري بلال تي پٿر رکي ٿئي گهليون گهٽين ۾، گهليون گهٽين ۾، تڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي ۾. علي سي چيو، مان وار نه ڪندس، تون وار ڪر. چئي ٿو سائين ٺيڪ آ. حضرت علي تي وار ڪئي، سائين هيء ڍال ڏني. ڍال ڇو ڏنو؟ وار ان جو گسي ويو. صحابي پيا چون اسين حيران آهيون، هزار پهلوانن کي ڀڄائيندڙ امر سان علي المرتضيٰ جو مقابلو آ. چئي ٿو خدا جو قسم مان راوي پيو چوي ملڪ ۾ ڌوڙ پئجي وئي خبر نه پئي پئي ڪير ماري ويو. اوچتو آواز آيو ته شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. ان علي جو جگر گوشو آ امام حسين. اسان جي قلب جو قرار آ امام حسين. بيشڪ. اسان جو سردار آ امام حسين. امت جو غمخوار آ امام حسين. مان اتي مصر ۾ رهيس اتي هڪڙو عالم هو. شيخ متولي شعراوي وڏو عالم هو مصر ۾. ان ويچاري کي هڪڙو مشڪلات اچي وئي وڏي، جي مشڪل ٽري ئي نه پئي. ڏاڍو رنم رنم خواب ۾ مديني واري سائين زيارت ڪرائي. سائين فرمايو متولي پريشان آهين؟ ها سائين پريشان آهيان. فرمايو مصر ۾ منهنجي حسين جو سر مبارڪ آ اتي منهنجي حسين جو روضو آ. حسين جي در تي وڃ، حسين منهنجي چاٻي آ. مطلب هي ته جنهن سان حسين راضي آ تنهن سان مان مديني جو مير راضي آهيان، جنهن کان حسين ناراض آ تنهن کان مان مديني جو مير ناراض آهيان. اڄ مان چوهاڻ ڪالوني ۾. خدا جو قسم کڻي توهان کي ڏي پڇان ٿو ته حسين ان سان راضي ٿيندو جنهن جو قرآن سان پيار آ يا حسين انهن سان راضي ٿيندو جيڪو قرآن کان ڌار آ؟ توکي خدا جو واسطو ڏئي ٿو پڇان دلي فيصلو ڏجانء تون به چوندين ته جيئن حسين جو قرآن سان پيار آ تيئن حسين جو ان ماڻهو سان پيار آ جنهن جو الله جي قرآن ۽ مٺي محمد جي شريعت سان پيار آهي. اسان جو سهڻو امام حسين چئو سبحان الله. هڪڙي دفعي صحابي پيو چوي سائين غلام شبير جو سي اڄ 3 ڪلاڪ تقرير ٻڌائجان. سبحان الله. ڪربلا کان اڳتي ڇا ٿيو اهو به ٻڌائجان. مان چيو ها ڀلي. جماعت جي پاسا نه هنيا ته پوء ٻڌائيندوسانء. باقي جماعت جي جوانن وانگر ويٺي رهي انشاء الله تعالي چند ڳالهيون توهان جي خدمت ۾ هي فقير پيش ڪندو. توهان به زور هو اسان. سبحان الله سبحان الله. هڪڙي هنڌ وياسين جلسي تي تو مان مڙئي چيومان بابا اڄ نه ڇڏيندوسانء. سو 2 ڪلاڪ ڪيم مان ٿڪجي پيس صفا. چيوسين نه اڃا هل. مون چيو بابا اڃا ڪونه هلندس. پوء وتائي فقير وانگر وتائي فقير وٽ ويو همراهه هڪڙو چي فقير گڏهه ته پاڻ وارو ڏجان. فقير چيو گڏهه ويو آ پاڙي ۾ همراهه هڪڙو وٺي مون کان. وري پاڙي ۾ هڪڙي گڏهه ۾ هينگ ڪئي. فقير کي جي فقير ڪوڙ پيو هڻي. گڏهه ته اندر هينگي پيو. چي وا گڏهه تي اعتبار ڪئي مون تي نه ڪئي. سو بهرحال ڪڏهن ڪڏهن مولوي ٿڪجيو به پون ٿا. مڙئي توهان سان حجتون ڪندا آهيون. هڪڙو ڀيرو درود شريف کي ڏيو ته عرض ڪري وٺون صلّي اللّٰه عليه.